Bonjour mes amis, comment allez-vous aujourd'hui؟ أنا كتير منيحة، أنتم منيح؟ معكم كارول معلمة الفرنسي. نعم، اليوم حاملة مظلة un parapluie. En français المظلة منقلها parapluie. parapluie نحمله بالشتاء بس تشتي كتير الدنيا علينا. parapluie كلمة بتخلص بحرف الإي. حرف الإي؟ صحيح، هيدا الحرف اللي رح نتعلمه اليوم. من بعد ما تعلمنا سوا A, O, U، اليوم صار وقت نتعلم حرف الإي. un parapluie. جاهزين لنتعلمه سوا؟ قبل مثل العادة رح نسمع الألفابet فرنسي. خلينا نسمعه سوا. Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Le sais-tu? Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Les lettres? Oui. Les connais-tu? A. Avion. B. Bateau. C. Cochon. D comme D. E. Éléphant. F comme fleur. G. Girafe. H. Hibou. I comme il, J comme jus, K kangourou, L comme lune, M mouton, N comme nid, O orange, P comme pomme, Q comme 4, R radis, S serpent, T tortue, U univers, V vélo, W wagon, X Xavier, Y comme yaourt, Z comme zèbre. بحلقتنا اليوم مثل ما وعدتكم رح نتعلم نكتب حرف الإي. إي ماجسكول، إي مينوسكول. بس قبل ومثل كل مرة رح نعمل un petit rappel. رح نتذكر سوا A, O, U كيف نكتبهم en majuscule et en minuscule. حنبلش بالآ. أنا أكيد كلكم صرتوا عارفين كيف. A majuscule. A minuscule. Un avion. Avion. A majuscule. A minuscule. Un avion. Avion. On passe à la lettre O. O majuscule. O minuscule, le petit O. Un piano. Piano. O. La troisième lettre. U majuscule. U majuscule. U minuscule. Du. Jus. Du jus. Très bien. U majuscule. U minuscule. Du jus. وهلا رح نكتب حرف الإي. كتير بسيط وكتير هين. I majuscule. ما بننسى نحط النقطة. I minuscule. I majuscule. I minuscule. Encore une fois. I majuscule. I minuscule. Un.
parapluie كلمة طويلة un parapluie parapluie المظلة un avion الطائرة un avion الطائرة un piano الآلة الموسيقية البيانو un piano فيها A فيها O وفيها I très bien un piano du jus العصير du jus وأخيراً un parapluie parapluie فيها 2 A فيها U وفيها I parapluie انتبهوا كيف عم تلفظوا حرف الإي رح نعيد لفظهم للأحرف كلهم A ouvrez bien la bouche A افتحوا تمكن A O U I نرجع منعيدهم A O U I très bien عملنا رابيل أو ريفيزيون أو مراجعة للأحرف الثلاثة وتعلمنا سوا نكتب اليوم حرف الإي ماجسكول مينوسكول وشفنا كلمة un parapluie أو المظلة بس في كتير كلمات كمان بتتضمن حرف الإي جاهزين لنشوفهم سوا؟ رجعنا أصدقائي وهلأ صار وقت نشوف سوا على الشاشة كلمات تتضمن حرف الإي ركزوا منيح كيف تلفظوا الإي أول كلمة مثل ما شايفين هي نوع من الفاكهة كتير طيبة الكرز بالكرز بالفرنسي منقلها une cerise cerise إذا في كتير كرز بنقول لهم des cerises une cerise الكلمة الثانية un tigre أو النمر حيوان مفترس tigre il est sauvage un tigre تاني حرف الإي شايفينه un tigre ما تنسوا لا لتر إي يلي إلها نقطة un tigre النمر une cerise الكرز un tigre النمر un tigre ثالث صورة شايفين صورة فتاة une fille la fille une fille رابع كلمة فراشة كتير بحب الفراشات أنا un papillon كلمة طويلة شوي عيدوها وراي un papillon أسرع شوي un papillon encore une fois un papillon فيها A وفيها I papillon خلينا نعيد الكلمات une cerise الكرز la cerise un tigre النمر le tigre النمر كلمة masculin لأنه قلنا un tigre شو منقلها الفتاة؟ très bien une fille une fille والفراشة منقلها un papillon انتبهوا أصدقائي مرات الكلمة بالعربي بتكون مذكر وبالفرنسي بتكون مؤنث أو العكس كمان مثل un papillon
بالعربي فراشة مؤنث بس بالفرنسي مذكر. un papillon. بعد مرة un papillon. Très bien. Le mot suivant هو un nid. كلمة صغيرة، هو بيت العصفور أو عش العصفور. شايفين البيض؟ هيدا بيض العصفور. un nid. nid كتير سهلة. un nid. تاني حرف الإي. le nid. Très bien. شو هيدي؟ برافو، مظلة. بس شو منقلها بالفرنسي؟ un parapluie. كتبناها على التابلو. le un parapluie. فيها A مرتين، فيها U، فيها I. parapluie. pluie. pluie يعني الشتاء، المطر. parapluie. un parapluie. شو شايفين بالصورة؟ كتاب صحيح، وهيدا الكتاب بالفرنسي بنقول له un livre. le livre. livre. un livre. livre يعني كتاب. un livre. الحامض، الليمون الحامض بنقول له un citron. كمان فيه إي، تاني حرف الإي. un citron. le citron. citron فيه كتير فيتامين سي وكتير مفيد للصحة. un citron. إذن منعيد 3 كلمات. un parapluie. un livre. livre. un citron. le citron. هلا صار وقت نعيد كل الكلمات. ركزوا منيح معي. الكرز une cerise. masculin ou féminin? féminin, très bien, parce qu'on a dit une. لأنه قلنا une cerise. cerise. un tigre. un tigre. le tigre. النمر. une fille. الفتاة. la fille. moi, je suis une fille. أنا فتاة. fille. un papillon. فراشة. un papillon. عيدوها بعد مرة. un papillon. un nid. كلمة صغيرة الني. بيت العصفور منقول له ني. un nid. un parapluie. un parapluie أي المظلة. فستوها كتير parapluie. un parapluie. بعد مرة. parapluie. Très bien. un livre. الكتاب منقول له livre. le livre. un livre. وآخر كلمة un citron. ليمون الحامض citron أو le citron. كتار الكلمات أصدقائي، فصتوهم منيح؟ هلأ عيدوهم كتير كتير منيح تتحضروا للفقرة الأخيرة. Un parapluie. Un tigre. Un livre. Un citron.
Un sifflet. Une cerise. Un abricot. Un nid. بالفقرة الأخيرة أصدقائي رح نعمل إكزرسيس سوا. شايفين الأحرف اللي تعلمناها؟ A, O, U, I. كل حرف بلون. أنا من تاني ميل كتبت كلمات أنتو بتعرفوها منيح. رح أقرأ لكم إياها ورح نكتشف سوا أي أحرف بتتضمن، ورح نسطر الحرف يلي منكتشفه باللون المناسب. جاهزين؟ نبلش بأول كلمة. Un parapluie. شو فيها أحرف؟ فيها الآ. آ رح نسطر اللون الزهر. La couleur rose. Parapluie. في U وفي I. U, I. Très bien. اليوم تعلمنا حرف الإي. Un parapluie. المظلة. Un parapluie. Très bien. تاني كلمة. Un nid. برافو. كتار منكم حزروها. كتير سهلة كلمة ني. بيت العصفور. Un nid. أي حرف تعرفوا بني؟ تعرفوا الإي؟ تري بيان. بدنا ننقي الأورانج، البرتقالي. ان ني. تري بيان. ثالث كلمة هي آلة موسيقية تعلمنا اسمها بالفرنسي. تذكرتوها؟ ان بيانو. تري بيان. بيانو. ان بيانو فيها 3 أحرف نعرفها. Piano. Pi. I. Ya. A. No. O. قولوا وراي. Piano. Piano. Très bien. Avec la couleur jaune, الأصفر. Le O. Piano. الكلمة الرابعة. بشو ببلش؟ un avion. Très bien. الطائرة. Un avion. Avion. avec le rose بالزهر. Vie. Avis. Orange. Avion. بدي أقول لكم إنه هون الأو ما رح سطرها لأن ما قلت أو. هي فيها حرف الأو بس بهيدي الكلمة الأو مع الآن لحالهم هن أصدقاء بيعملوا صوت لحالهم. ما سمعت أو، سمعت أون. أفيون. الأو منه لحاله، هو مع صديقه حرف التاني اللي حده. رح نتعلمهم بالحلقات اللي قادمة. أفيون. أفيون. سكروا تمكن منيح. أفيون منه أو. أفيون طائرة. un avion. Très bien. الكلمة التالية une cerise. الكرز. cerise. أي حرف بتعرفوا بcerise؟ Très bien. حرف الإي. حرف الإي بالبرتقالي. الكلمة اللي من بعدها كلمة طويلة شوي بس انتو شاطرين. شو هي؟ un papillon. Papillon. فراشة. Très bien. Un papillon.
بابيون. قلت او؟ ما قلت او، قلت اون. بيحق لي شي سطير الاو؟ لا، لأنه او والان يعني الحرف اللي صديق لإلها بيعملوا سوا صوت الأون، مثل افيون. ما رح سطره. بابيون، بابيون فراشة. الكلمة اللي من بعدها ان نياج، الغيمة. نياج. بعرف حرفين. بعرف حرف الأو باللون الأزرق، وبعرف الآ. الغيمة منقلها un nuage. مذكر en français c'est masculin. بالعربي غيمة مؤنث. انتبهوا. un nuage. nuage. أما منوصل للكلمة الأخيرة هي une lune. شفتوا الأو؟ très bien. U. U. nuage. lune باللون الأزرق. une lune مؤنث féminin. une lune. très bien. رح نقراهم مرة سوا. un parapluie المظلة. un nid عش العصفور. un piano piano. un avion مش او، on. avion الطائرة. une cerise الكرز. un papillon papillon مش او، on. papillon فراشة. un nuage nuage فيها U فيها A. والكلمة الأخيرة une lune القمر. la lune féminin. برافو أصدقائي. ما تنسوا تعيدوهم كتير منيح بنهاية فقرتنا وتكتبوهم كلهم. وما تنسوا كلكم سوا تواصلوا معنا على الفيسبوك facebook.com/مدرستي 7 kids. Au revoir. Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Le sais-tu? Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Les lettres? Oui. Les connais-tu? A. Avion. B. Bateau. C. Cochon. D comme D. E. Éléphant. F comme fleur. G. Girafe. H. Hibou. I comme il, J comme jus, K kangourou. L comme lune, M mouton, N comme nid. O orange. P comme pomme. Q comme 4. R radis. S serpent. T tortue. U univers. V vélo. W wagon. X Xavier. Y comme yaourt. Z comme zèbre.